150، 170. هسه انت ايش قد ماشي؟ 180؟ 180 ويانا تمشي. هي هليكوبتر. اوغان بعد مرايتك، بعد مرايتك. نزل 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 علينا. صور صور. ايش بيها؟ شنو اللي فوقاني؟ لا لا عادي عادي ما كلام. علما أن الموزع الوحيد لهذا العمل المنتج علي المالكي. شنو هذا؟ هذا وقت الجامع يا انا قلت نزل عليه والله. بابا شو يسوي؟ بس ايش قد يمشي؟ هسه يضرب هذا شنو؟ لا عادي يابا عادي، ليش شوفه ترى لا هو عادي. ايش طيران الجيش انتم مستهترين. انا ما تشرب من الكاميرا. ايش قد تمشي سريعة؟ ها؟ بابا وين نزل بابا؟ قد سريع قاعد يمشي؟ يعني يمشي هسه 200. ها؟ يقولون ما تمشي الهليكوبتر سريع. لا يا ابن عمي واجد. اشرب. راح بطريق. زلخم الولد؟ الولد زلخم طيار طيار. انا باعت لي اربعة صار فوق القمر. ها زلختهم؟ تدريب هذا تدريب. لا لا.